بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو، تے مطلب بسم اللہ کراں۔ پروگرام مٹھیاں گلاں نال لالا فاروق تساں نی خدمت چ حاضر ہے اور ساریاں کی سلام دینا پیا۔ اج ایک نکا جہا واقعہ جیڑا آیا، میں سوچیا کہ اپنے بھین بھراواں، دوستاں، احباباں کی او واقعہ دساں۔ دوستو، کچھ چھوٹیاں چھوٹیاں گلاں ہونیاں نیں جیڑیاں انسان اپنے ذہن چ نہیں رکھنا، کہنا کہ نہیں، لیکن اگر انہاں نا اجر تکیا جائے تے او یقیناً بڑا وڈا اجر ہونا وے۔ سلسلہ اے ہے کہ ایک دوست کسے فیکٹری چ، گوشت آلی فیکٹری چ کم کرنا سی۔ تے او گوشت آلی فیکٹری چ جدوں گیا تے او چونکہ اندر فریزر وغیرہ لگے ہونے سن، فریز گوشت کرنے سن، کولڈ روم اس کی آکھی سکنے آں۔ اتھے او کم کرنا سی تے جلے اندر گیا تے کماں کاجاں تو جلے فارغ ہوئی گیا تے فارغ ہونے تو بعد سارے لوگ چلے گئے، لیکن اس کی فوری طور تے کولڈ روم وچ پھر جانا پیا۔ جوں ہی او اتھے داخل ہویا تو اس تو بعد کیا ہویا کہ اچانک اتفاقاً دروازہ جیڑا او لاک ہوئی گیا۔ اچھا، اس وقت چھٹی نا ٹائم سی تے چھٹی نے ٹائم وچ تمام لوگ سن جیڑے او اپنے اپنے، چھٹی نے ویلے ہر ایک بندے کی تاول ہونی ہے، تو او سارے آہستہ آہستہ جانا شروع ہوئی گئے اور تقریباً تمام لوگ نکلی گئے۔ اے بندہ جیڑا اندر کولڈ روم وچ گیا تے جدوں پھسی گیا تے اے بڑا پریشان ہویا کہ بھئی اس لے چھٹی نا ٹائم ہے، چھٹی نے ٹائم وچ سارے لوگ اس لے نکلی گئے اور میں پھس گیا۔ بڑا پریشان ہویا اور پریشان ہوئی کے تے بار بار خدا اگے دعاواں کرنا کہ یا اللہ کہ میں مجبور اور بے بس ہاں، یا اللہ تو میرے پر رحم کر، مینوں کسے طریقے نال اتھوں میں نکلاں، کس طرح نکلاں۔ لیکن ایک خدشہ اس نے ذہن چ اے وی ایسی کہ شاید موت نا وقت مقرر ہے اور شاید میری موت جیڑی ہے او اتھے لکھی ہوئی ہے، اج شاید میرے آخری پل ن۔ مختلف سوچاں اس کی آنیاں سن پیاں اور انہاں سوچاں چ او غرق ہوئی کے تے بار بار کدے دعاواں کرنے سی کہ یا اللہ مینوں بخش چھوڑ، کدے او دعاواں کرنے سی پیا کہ یا اللہ مینوں کسے طریقے نال ایسا کوئی سورس پیدا ہوئے کہ میں اس قید خانے چوں نکلاں، باہر آزاد زندگی چ رہواں۔ اسے کشمکش اس کی تقریباً 2 گھنٹے گزری گئے۔ 2 گھنٹے تو بعد اچانک کولڈ روم نا دروازہ کھلنا وے اور جیڑا چوکیدار ہونا، او نمودار ہونا وے۔ اس بندے کی تکنا نیم بے ہوشگی نی حالت وچ، فوری طور تے اس کی چکنا، چکی کے تے اپنے روم وچ کھڑنا، کھڑی کے تے اتھے ہیٹر وغیرہ استعمال کرنا، تھوڑی دیر اس کی مالش مولش کرنا۔ اچھا، او بندہ بچ جانا تے بچی کے تے تکنا، ایک واری پریشان ہوئی کے اس چوکیدار کی آنا بھئی اے کیا واقعہ ہویا۔ چوکیدار کہنا کہ بھئی میں اس فیکٹری چ کولڈ روم چ میکی تقریباً 20 سال ہوئی گئے نا سروس کرنے ہوں۔ میں اپنی ڈیوٹی تے بیٹھے ہونا واں اور اس ڈیوٹی تے بیٹھے ہوں تمام ملازمین نے جیڑے مختلف مذاہب نال تعلق رکھنے نے، لیکن او سارے اپنی اپنی شان شوکت وچ اپنیاں ڈیوٹیاں پر چلے جانے نے۔ مینوں کوئی بندہ لفٹ نہیں دینا۔ لیکن ایک واحد شخص تو سیں جیڑا مینوں جس وقت وی گزرنا سیں تے بڑی خوبصورت سمائل دے کے سلام وی دینا سیں، حال وی پچھنا سیں تے تو چلا جانا سیں اپنی ڈیوٹی پر۔ اور جس وقت تو اپنی ڈیوٹی آف کرنا سیں، اس وقت جلے باہر نکلنا سیں تے میکی خدا حافظ وی آکھنا سیں تے بڑی خوبصورت انداز نال سمائل دینا سیں۔ میکی انہاں تمام عملے چوں ایک تو یاد سیں کہ بھئی اے بندہ جیڑا وے سویرے میکی سلام وی کرنا وے، واپسی پر خدا حافظ وی کہنا وے۔ میں اج اے سوچ رہیا ساں کہ بھئی پہلے میرے ذہن چ آیا کہ شاید تو چھٹی تے نے، لیکن پھر میرے ذہن چ آیا کہ نہیں، چھٹی نہیں ہے، اس بارے کہ تو صبح مینوں سلام کر کے گیا ہے، اج واپسی پر تو مینوں خدا حافظ نہیں سی آکھیا۔ میں اس کشمکش چ ساں کہ اے بندہ کدھر گیا۔ میں اتفاقاً اس سائیڈ تے آیا واں کہ میں تکاں کہ آیا کہ کدھرے کسے مجبوری یا پریشانی چ تے نہیں اے بندہ پھسیا۔ میں تکیا تو اندر نیم بے ہوشگی نی حالت چ پیا سے، میں چکی کے تینوں اتھے لے آندا۔ اچھا، قصہ مختصر کہ تساں دوستو تکیا ہوسی کہ کسے کی صرف سلام علیکم آکھنا یا چھوٹی جی سمائل دینا ایک بہت وڈا اجر اس نال لبنا وے۔ دوستاں کی آکھساں کہ تساں وی میکی اس ویڈیو نے ریمارکس ضرور دیا ہے، دسیا ہے کہ تساں وی آیا کہ کسے ڈیوٹی اپر جاب اپر جانے ہو، اتھے سلام کرنے ہو، خدا حافظ آکھنے ہو، ضرور دسیا ہے۔ Thank you very much جی۔